تربت ءِ دمگ ڈنک ءَ یک روچی لٹریچر فیسٹیولے برجم دارگ بوتگ۔ فیسٹیول ءَ گشتانک، ڈیبیٹ، مشاعرہ، ساز ءُ زیملی پروگرام ٹہینگ بوتگ۔ بچارت چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ کیچ لٹریچر فیسٹیول کمیٹی ءِ بندوبوج ءَ تربت ءِ دمگ ڈنک ءَ یک روچی کیچ لٹریچر فیسٹیولے برجم دارگ بوت۔ فیسٹیول ءِ بنگیجی ایس ایس پی کیچ نجیب اللہ پندرانی ءَ کت۔ فیسٹیول ءَ سیاسی ءُ چاگردی راہشوناں ہوار زند ءِ ہمک تک ءُ پہنات ءِ مہلوک مزنیں کچے ءَ ساڑی اتاں۔ لبزانکی مراگش ءِ تہا پینٹنگ، سینڈ آرٹ ءُ کتابانی اسٹال لگوک ات۔ مراگش ءِ بندات ءَ منشیات، زالبولانی کرد، مشاعرہ ءُ شپ ءَ میوزیکل دیوانے برجم دارگ بوت۔ فیسٹیول ءِ بابت ءَ فیسٹیول ءِ آرگنائزر عبداللہ گلاب، یلان بلوچ، شاہینہ شاہین آرٹ اکیڈمی ءِ چیئرپرسن معصومہ رفیق، تلیان اسلم، عندلیب گچکی، شریف قاضی ءُ کراچی لیاری ءِ چاگردی راہشون ماہین واحد ءُ ہانی واحد ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ما وتی ادا سرزمین ءَ وتی بلوچستان ءِ تہا گندیں کہ ادا اے وڑیں لٹریچر فیسٹیول ایر کنگ بیگ ءَ ءُ زالبول یک مزنیں کساسے ءَ مطلب بہر زورگ ءَ پیداک ءَ۔ اے یک شریں، یک نوکیں، مطلب یک انچیں شریں گامگیجے۔ من ہمے گوشگ لوٹاں کہ پرچہ کہ مئے بلوچ تاریخ اے چیزے وت گواہ ایں کہ ما مدام گوں وتی سیاست بہ بی یا کہ لبزانک بہ بی، ما مدام ہمگرنچ بوتگیں۔ گڑا بایدیں کہ ما انگتا ہم ہمگرنچ بہ بیں ءُ گیش ءَ چہ گیش دیما بیائیں۔ منا سک خوشی بوگا ایں کہ منا بازیں مردمے من دیتا، لہتیں پسنی ءَ چہ اتکا، لہتیں گوادر ءَ چہ اتکا، لہتیں کراچی ءَ چہ اتکا، سک باز جاگہاں چہ مردم اتکا۔ منا خوشی اے واسطہ بوگا ایں کہ مئے مردم ایجوکیشن ءَ، لٹریچر ءَ، وانگ ءَ انچو دلچسپاں کہ آ دور دور ءَ تک پیداکاں۔ تو مئے کوشش بوتا کہ استیں ما یک اے قسم ءِ ایونٹ ءَ ارینج بکنیں ڈنک ءِ توکا، تاکہ استیں ما وتی انٹلیکچولاں، شاعراں، آرٹسٹاں، کلاکاراں، سنگراں، مختلف مکاتب فکر مردماں ادا یکجا بکنیں اور ہر یکے کہ استیں وتی فن ءِ، وتی ٹیلنٹ ءِ مظاہرہ بکن۔ اے وڑیں فیسٹیول ءِ تہا بچار اگر ما اسپیکر گندیں، ما پینلسٹ گندیں، گڑا چہ موٹیویشن ملی۔ پرچہ من یاد ایں کہ مردم ریفرنس دیاں کہ ایشی چہ جنکاں ونت، گڑا منی بھی جنک ہم ونت کاں۔ اے انیشیٹو زیرگ باز شریں ہبرے اور اشاں چہ مئے یوتھ ءَ دلبڈی بی کہ اگر اے کت کاں گڑا ما بھی کت کناں۔ تو ما ہمے مارت کہ بایدیں کیچ ءِ توکا، چو کہ کیچ بلوچستان ءِ دومی مستریں شہر ایں، ادا ہم بایدیں ورنا ءُ نوکیں پدریچ کہ ہستیں، آ علم ءُ زانت ءُ لبزانک ءِ نیمگا یعنی آرگ بہ بی۔ دگہ مرچی کہ ما ادا اسٹال جتا اور ادا اے پینٹنگ ما ایر کتگاں، ادا ما اے پینٹنگ ءِ توکا منی دو پینٹنگ استے کہ ما اے زالبولانی سرا منائینتگاں، آیانی حق ءُ حقوق اور آیانی کرد، چاگرد ءِ توکا کہ آیانی کرد چی اے، آیانی حق چی اے اور آ چی حساب ءَ بلوچ زالبول کہ آئی چاگرد ءِ توکا زندگی کنگا ایں۔ جنگل، اے کوہ، زید بہ، ما ہمے رنگ ءِ مثلاً پینٹنگ کتا جوڑ کتا واٹر کلر ءِ سرا۔ ما گیشتر وتی کلچر ءِ سرا۔ شعر ءُ شاعری دیوان ءَ نامداریں شاعر مبارک قاضی، میر عمر میر، اے آر داد، ندیم اکرم، قاسم فراز، عارف عزیز، سلیم ثابت ءُ دگہ نامداریں شاعراں وتی شعر ونت ءُ مھلوک گوں وت دلگوش کت۔ عکس کشے ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت، ڈنک۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔